Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. ڪانڀو. ڪجهڙو راڻا. يار توهان سڄي سنگت هن راڻي خان جو ڳاٽ اوچو ڪري ڇڏيو آ. ڪانڀو خاص ڪري تو يار. راڻا تو مٿان ته اسين پنڊ جو سر به قربان ڪري ڇڏينداسين. تو رڳو هڪل ڪندو وڃ. هائو راڻا، ڪانڀو سچ ٿو چوين. اسين مري وينداسين پر تو کي بيعزت ٿيڻ ڪونه ڏينداسين. شاباس ربو شاباس. اصل اڄ دل خوش ڪري ڇڏيئي. تان سڄي سنگت مان مون کي اها ئي اميد هئي. راڻا خان، تنهنجي هڪل تي ائين اسين اڀيون، ائين ٿي ڪين ٿو سگهي راڻا. اهو چنيسر آهي نه، قدرتي طور تي هر موڙ تي مون کان شڪست کائيندو پيو اچي، پر سائين پوء به باز نٿو اچي، مڙي ئي نٿو. اي راڻا خان، اي ته ڪو صفا نڪ چپ وڍيو اهي. اي نه ته پهرين ڌڪ ۾ توسان ٺاهه ڪري ڇڏي ها. نه نبو نه، اهڙي بي گهري، بي استادي، بي نيبڪي ماڻهوء سان ٺاهه ڪرڻ اجايو آ. اهو جيڪو چنيسر آ نه، ڪنهن به وقت ٺاهه جي ڀڃڪڙي ڪندي دير ئي نه ڪندو. خبر اٿو ڇو؟ بي استاديو آ، بي پيريو آ. هائو راڻا تنهنجي اهي ڳالهه به سچي. ڪانڀو هي جيڪو راڻو خان آ نه استادن واري پيري مريدي واري جنهن جو پير مرشد هجي ان جو ۽ جيڪو نقص پتي وارو هجي ان تان سر قربان ڪري ڇڏيندو آ. هائو راڻا ائين ته آهي. راڻو خان به جيء جو جواب جيء سان ڏيندو. ڦوٽ جو جواب ڦوٽ سان ڏيندو. لٺ جو جواب لٺ سان ڏينداسين. اهو ته اسان رموڙي انهن جي ساٿين کي اهڙيون ته وايون جو ڪيترا ڏينهن پيا زاد ڪندا. ڳالهه ته ٻڌو، باقي ان منڇڙي سڪڙي کي توهان ڇڏي ڏنو ڇا؟ باهه تي ته پيٽرول اهو ٿو ڦٽي ڪري، بڦڙ اهو ٿو ڪري اهو منڇي. راڻا خان، رمو ۽ ان جي ساٿين کي ڪٽي نينگري سرهي کي ڇڏايوسين. تيسيتائين ٻيا ڀڄي ويا. مطلب ته سلو. ۽ منشي، اهي ٻئي بچي ويا نه ماني کائڻ کان سواء. اڙي انهن کي به مانجهاندو ڪرايو ها. هڻو نه ٻه ٽي باٺا پٺن تي. راڻا، هڪ ٻه ڌڪ ته رمون ۽ ان جي ساٿين کي لڳا هئا. او ائين، ائين ئي سٽڪا ڪرايون جو اڳتي جي لاء هن طرف منهن ئي نه ڪن. راڻا خان، جيئن تون چوين ٿو ائين ئي ٿيندو. ٺيڪ آ، هاڻي يار آئون به گهر وڃان. ٿورو آرام ڪيان، ٿڪجي پيو آهيان. جيڪڏهن توهان به وڃڻ چاهيو گهر ته ڀلي وڃو، جي ويٺا هو ته هتي ڪچهري ڪيو. چڱو هلان ٿو. اي گلوڙا، اڃا هٽ تي ڪين ويو آهين ڪا؟ اي اجهو هينئر پيو وڃان، اي ڏسين ڪين پيو ڪا؟ اي گلوڙا، ڪالهه ته چيئي ڪين ڪا ڪجهه سوچون ٿا. اي هن لاء مون سوچي ڇڏيو آهي، اي ڪم تو وارو ٿيو پيو آهي. اي پوء نڀاڳا سڙاء، ڪيئن ٿيو پيو آهي؟ اي ايتري تڪڙ مه ڪر، اي آئون وري به وڃان، اي پٽيل ڪنان پڇي اچان. پٽيل ڪنان؟ اي هائو، اي هن مون کي سڻايو هيو ته سيٺ جو هي ڪم اي ڪنهن نه ڪنهن وڪڙ سين ڪرون ٿا. او نڀاڳا پوء اڀو ڪو آهين؟ هينئر ڪين ٿو وڃي پٽيل ڪنان پڇين؟ اي پاڻهي سڻائيندو، اي پنڊ بندوبست ڪري پوء. اڙي گلوڙا، مون کي تو جي ڳالهه تي اعتبار ڪينهي. او فقير ڪنا به گهر ڦرائي، هاڻي وري پٽيل ڪنا. يا نڀاڳا، اي ان فقير جي دعا ته اي اڃا هلندي هوندي. اڙي هاڻي ڇڏ انهي ڳالهي کي. يا الله سون، اي ڏٺئي ڪين، اي هو وڏو پوتل فقير هيو، اي هتي جو هتي اي آستاني ۾ غرق ٿي ويو. اڙي گلوڙا! مون کي تنهنجي ڳالهه سمجهه ۾ ڪين ٿي اچي. سيٺ، اي هن درويش جي باري منجهه اي غلط مه سوچج. اي هينئر به ڏس، اي هن جي تربت سي اي ڪيترا ماڻهو پيا اچن. هائو، سي ته مون به ڏٺا آهن. اي ته پوء اي ڪيئن پيو چوين؟ اي هينئر به ماڻهن کي ان قبر جي مٽي اي مچ واري خاڪ شفا اي الاهي فائدو پئي ڪري. اي نڀاڳا ان ڳالهه کي ڇڏ، تون پٽيل جي ڳالهه سڻاء. اي هن وٽ ته وڃان ٿو، اي پتو پوي نه. ابو وڃي ته ڪين ٿو، هتي اڀو بيٺو آهي. اي وڃان ٿو، وڃان ٿو. ڳالهائي ٿو ڇيڙو ئي ڪونه ٿو ڪري. هل هل گٽ گٽ مت ڪر، گٽ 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 پيو ڪري. هر دفعي ٿا موجي بيعزتي ڪرائين. اچين ته ڏسان ٿو انهي نڀاڳين کي. نڀاڳين جو ته حال ئي ڪينهي. جڏهن تڏهن سٽ جو اچين. اڄ آئون انهي کي ٺيڪ ٿو ڪريان. رڳو اچين ته سهي. انهن کي خبر ڪينهي ته چنيسر کان چڱائي. اي سلام عليڪم. اي وعليڪم سلام. اي ڏيو خبر راڻو خان ڪيني ٿو ڏسائجي؟ اي ڪابو اي توهان کي خبر ڪيني ڪي؟ نه ڪهڙي خبر؟ اي ڪابو اڄ ڀوري ۽ سارنگ جو نڪاح آ. اي راڻو خان اتي ويو آهي. اي نه نه. اي ڪانڀو سچي ٿو چوانء. اي پوء ڪو ڀوري ۽ سارنگ پان کي دعوت ڪينه ڏني؟ اي ڪانڀو اي وڏي وات ڪينهي. مڙئي ڀتڙي جو سڏ هو. اي هائو ته ائين. هائو هڪي راڻي کي چيو هو. اي ٻيلي هي به چڱو ٿيو. ڇوريء کي ڏسي مجيري به روز روز پيو هلان ڪندو هو. اي ان منجهان ته جند ڇٽي. اي اي مجيري مئو آهي عطا ڪو. اي پرڻيل نينگريء کي به کڻائي ويندو. اي ٻيلي آهين سچو ربو. اي انهي تي ڀروسو ڪينهي. اي ڪانڀو اي ڇڏ انهي ڳالهه کي. اي سڻاء ڪيڏانهن ويو هئين؟ اي ربو اي ويوس ڏاڪتر ڏانهن. اي ڪانڀو ڪڄاڙي لاء؟ چيلهه منجهه سور هو، ويوس دوا گهنڻ. اي ڏاگهي مٿان ڪريو هئين ته هڪ نا پوء. اي سور توهه کي ڇڏي ڪين ٿو. اي ٻيلي پان کي هتي ڪو کاسيرو ڏاڪتر اي ڪين ٿي جڙيو، اي ته پوء بيماري ڪٿان ڇڏيندي؟ اي انهي نئين ڏاڪدر جي وڏي ڳالهه ٿا ڪرين. اي ماڻهو سچا آهن. اي مون ته هينئر وڃي ڊاڪٽر ڏٺو آ. اي ڏاڍو ڍول آ. ٻيلي ان اهڙي ڊاڪتر جي ته ضرورت هئي، نه ته پهروڪي ڏاڪدار ته اي ماڻهو ماري چٽ ڪيا ها. هائو ٻيو نه ته وري. اوهين ٻئي ويهي ڪچهري ڪيو. آئون وڃي مال جي ڪيان. اي بک تي هوندو. اي ٻيلي تون ڀلي هل. اي آئون به سمهان ٿو. اي مون کي ننڊ ٿي اچي. اي ٻيلي ڪانڀو، رات سڄي ستو آهين ۽ وري ٿو سمهين. اي آهي ته خيريت، اي ٺيڪ ته آهين؟ اي هائو ربو هائو. اي مون کي وري ڪڄاڙو ٿيندو. بس ائين ئي سستي چڙهي آهي. اي ٻيلي ان ڪري ٿو سمهان. اي ڪانڀو، اي نبو، اي هينئر آئون هلان ٿو. الله واهي. اي چڱو الله واهي. اي ته پرايون لڄون ٿو کڻائي. اي ٻيلي پهرين ته تنهنجي مغز منجهه اي مڳي هئي. هاڻ وڃي پڌر کائي سڌو ٿيو آهين. اي آئون به ته ان نڀاڳي مجيريء جي زور تي پئي ڪڄس. سکان. مون سوچيو هو ته وطن ۾ وس ٿيندي، ساڻيهه ۾ سڪار ٿيندو ۽ اهي ڏڪار جا ڏينهن خوشحالي ۾ بدلجي ويندا ۽ پوء مان توکي وڏي لاڏ ڪوڏ سان پنهنجي ڪنوار ٺاهي پنهنجي گهر وٺي ايندس. پر. پر ڇا سارنگ؟ ڏيهه ۾ ڏڪار ٿي ويو ۽ مان توکي ڏاڍو سادگيء ۾ ڪنوار بڻائي وٺي آيس. پر سارنگ! مون سوچيو هيو ۽ دل ۾ اميد سانڍي هيم ته پنهنجي شادي ڏاڍي شور شرابي، ڍول ڌماڪا، نچڻ ڳائڻ سان ٿئي ها. سارنگ! مون کي ان شيء جي ڪا به ضرورت نه هئي. منهنجي لاء تون ئي ڪافي آهين. ان جو مطلب اهو ٿيو ته اسان جي سادگي واري شادي به توکي سٺي لڳي. توکي چيم نه سارنگ! اسان زندگي جي سفر ۾ هميشه جي لاء ساٿي بڻجي وياسين. ڇا اهو ڪافي ناهي؟ ان جي لاء ئي ته مان هڪڙو هڪڙو پل الائي ڪيئن گذاريو آهي. پر هاڻي ته اسان هميشه جي لاء گڏ آهيون. پوء اهي اداسي وارا لفظ ڇو ٿو ڳالهائين؟ توسان ڌار رهندي دل ئي دل ۾ اهڙا پور پچائيندو هوس. ائين ئي اهڙن لفظن کي ڳالهائڻ جي عادت پئجي وئي هئي. هاڻي ته اهي پراڻيون عادتون ڇڏڻيون پوندئي. تنهنجو حڪم منهنجي اکين تي سونهن راڻي. سونهن راڻي؟ ڇا مطلب؟ زندگي جي هن نئين سفر ۾ مون تنهنجو نالو سونهن راڻي رکيو آهي. ڇو؟ توکي سکا نالو پسند ڪونهي ڇا؟ ٻيا سڀ ڀلي توکي سکان سڏين. پر مان توکي سونهن راڻي سڏ ڪندم. ڇو ته تون منهنجي سونهن راڻي آهين. ها. ڀورل. ڏس سرائي، اجاڙو. اڄ منهنجون اهي سڀ اميدون پوريون ٿي ويون، جيڪي الاهي ڏينهن کان منهنجي دل ۾ هيون. سرائي، سچ ٿي چوين. جڏهن انسان جي من ۾ هڪ ٻئي جي لاء پيار پيدا ٿيندو آهي نه، تڏهن اها اڪير هوندي آهي ته اسان هميشه جي لاء هڪ ٿي وڃون. ڀورل، اڄ آئون تمام گهڻي خوش آهيان، ڇو جو مون کي تنهنجو ساٿ مليو آهي. اسان جو هي ساٿ هاڻي زندگي ڀر رهندو سرهي. ۽ اسين سک سان گذارينداسين. انشاء الله ائين ئي ٿيندو ڀورل. اسان جو ساٿ سلامت رهندو. سدائين سک ئي سک هوندا. ڏکيا ڏينهن ڪڏهن اسان جي ويجهو ئي ڪونه ايندا. اي هائو سرهي، جيئن رب سائين اسان جون آسون ۽ اميدون پوريون ڪيون آهن نه، ڏک به اهو ئي ختم ڪندو. الله خير ڪري ڀورل، پر ماسي الائي ڪاٿي وئي آهي؟ اي امان هتي هوندي ڪو؟ گهر جو ڪم به ته ڪرڻو آهي نه. اي سرهي، ڪم وارا ڏينهن جام پيا آهن، اڄ ته روح رهاڻ ڪري ڍؤ ڪريون. اڇا. آئي آئي اي سلو اي مئا مک ته ڏاڍو مجيري ڪٽيو آهي. اي تو ڪنا ته مون کي گهڻو ڪٽيو آهي. موئي تان ڪا مار پوي. اي اسان کي ته تون پيو ڪٽرائين نڀاڳا رمورا. اي آن وري ڪيئن پيو ڪٽايان؟ موهه جو ڪهڙو ڏوهه سلو؟ اي معاملو ته سڄو تنهنجي وياء تان متل آهي. اي سلو، اڄ ته موئي اهڙو نڀاڳي ڪٽيو آهي، موراڳي مون ويهانء تائين هٿ کنيو. سڀني جي ٻيڙي ٻوڙائي، هاڻ جو ائين ٿو چوين، ڪهڙو فائدو؟ اڙي گهوڙا ڙي. اي ٻيلي، موهه چيو ته ڪو پيار محبت سين ڪم ٿئي. اي ته پرايون لڄون ٿو ڪڻائي. اي ٻيلي پهرين ته تنهنجي مغز منجهه اي مڳي هئي، هاڻ وڃي پڌر کائي سڌو ٿيو آهين. اي آئون به ته ان نڀاڳي مجيريء جي زور تي پئي ڪڄس. ته هاڻ پيو لوڙ نڀاڳا، اسان کي به مرائي ڇڏي. اي سلوڙا، اي موهه کي ڪهڙي خبر، اي نڀاڳو پاڻ کي هر ڳالهه ۾ شامل ڪري پئي ڪٽيندو. پر هاڻ ته خبر پئي نه. اي سلوڙا، اي مون ويهان ڪنا توبهه ڪئي سلوڙا، توبهه ڪئي ري، توبهه ڪئي. اي چڱو چڱو، هاڻ ماٺ ڪر، نه ته وري نه اچئي ٺنٺور ڏئي. اي سچو آهين سلوڙا، سچو آهين. آهي ته ڪو نڀاڳو بتال ويو. اڙي مئا آهستي ڳالهاء وري ٻڌنئي، وري هڻي پادر. هاڻ ته هل هڪ ٻئي کي هلي ٽڪور ڪريون، برودا وڃون هڪ ٻئي کي ته زور ڏيون هنڌ. اڙي لاڙي. اي مصري خير ته آهي؟ اي اڄ ته ڏاڍو خوش ٿو لڳين. شڪر ٿيو نوري جو سرهي عزت سان پنهنجي پنڊ جي گهر وئي. اي به فرض پورو ٿيو. ڏيڪري سرهي مرهيات جنت جي ڏيڪري آهي. مرڻ وقت مون کي پارت ڪئي هئائين. تو پنڊ جي مرهيات ڀيڻ جي وصيت پوري ڪئي. ڏيڪري سرهي کي پرڻائي گهر ڀيڙي ڪئي. هائو ٻيلي، هي موهه جو فرض هيو. نه ڏيڪريء جو ماء نه پيء. موهه ڌاران هن جو ڪو عزيز به ڪين هيو. رب ڪري ويچاري سکي ٿئي. نياڻي جو ڀاڳ هوندو ته ڏکي ڪين ٿيندي. هائو ٻيلي، ائين ته آهي. جيڪو ڏيڪري جو نصيب. چڱو، رب چڱائي ڪندو. تون گهر اچي مون کي ماني ڏي، مان ڪنهن ڪم ڪار سان وڃان. تون هل گهر هلي ويهه، آئون پاڻي ڀري پوء اچي ماني ٺاهي ٿي ڏيان. شرميلا! آهستي ڳالهاء، اهو رعب تاب مون تي نه هلندوئي. ۽ ها، ڪن کولي ٻڌي ڇڏ ته هن سموري جائداد جو مالڪ منهنجو پٽ آهي، جيڪو پڙهي رهيو آهي ۽ شهر ۾ پنهنجي ماسي وٽ رهندو آهي. اي هو مهدو پٽ ڪيني. موٽي جڙيا ڪٿي ٿو چاهين؟ ڪاڪا پٽيل، هيل ڏڪار ٿي پيو آ، اها ته توکي خبر آهي. هوء ماٽي هوء. ڪاڪا پٽيل، آئون وڃان ٿو سنڌ. پڇي هوٽل رو ڪي ٿيسي؟ ڪاڪا، هوٽل کي بند ڪري ڇڏيو اٿم. ماٽي هوٽل نا بند ڪري تين خاصو ڪني ڪريو؟ ڪاڪا پٽيل، ٿر ۾ ڏڪار وڌندو ٿو وڃي، پوء ڇا ڪيون ڀلا، ڌنڌو هو ڪونه. انهي جي ڪري هوٽل کي ڪيم بند، سوچيم وڃي ڪو سنڌ ۾ ڌنڌو ڪيان. هوء ماٽي هوء، تاء جي اي وات سچي اي. چڱو ڪاڪا پٽيل، آئون هاڻي هلان ٿو، ڇو ته مون کي سنڌ وڃڻو آ، تمام پنڌ پري آ، ويندي ويندي رات پئجي ويندي. هوء ماٽي هوء، تون ڀلان جا. شرميلا، تون هتي؟ ڇو، مان هتي نٿي اچي سگهان ڇا؟ پر مون ته توکي روڪيو هو نه هتان تڻ کان. ها، تنهنجي اها ڳالهه ته درست آهي، پر. پوء هتي ڪجاڙي لاء آئي آهين؟ مان تنهنجي زال آهيان، هي گهر پنهنجو آهي، مان هتي ڇو نه ايندم؟ تو مون سين ترڪٽ ڪري نڪاح ڪيو. ڪيئن به ٿيو، جيڪو به هيو، نڪاح ته هيو نه. هو منهنجي مجبوري هئي. ڪجهه به سمجهه، پر آئون تنهنجي نڪاح ٻڌي زال آهيان. پر تون هتي ڪين رهندينء؟ آئون هتي ئي رهندس، توهان سان گڏ. هي منهنجو به گهر آهي. پر هي گهر. مومل جو آهي، تو جو ڪينهي. ڀلي هجي، مون کي ڪو به اعتراض ڪونهي، پر حصو منهنجو به ٿيندو نه هن حويليء ۾ ۽ هن جاگير ۾. تو جو هتي ڪو به حصو ڪينهي. مهرباني ڪري هتان هيار جو هيار نڪري وڃ. آئون ڊليور کي گهرايان ٿو ته جيپ ڪاهي اچي. نو پرابلم، گاڏي ته مون وٽ به آهي، پر مان هتان وڃڻ جي لاء نه، رهڻ جي لاء آئي آهيان ۽ تنهنجي جيپ جي مون کي ضرورت ناهي. تون موهه جي ڳالهه مڃ سرميلا، مومل اچي وئي ته قيامت ٿي ويندي. هن مسئلي کي تون پاڻ منهن ڏي. سرميلا! آهستي ڳالهاء، اهو رعب تاب مون تي نه هلندوئي ۽ ها ڪن کولي ٻڌي ڇڏ ته هن سموري جائداد جو مالڪ منهنجو پٽ آهي، جيڪو پڙهي رهيو آهي ۽ شهر ۾ پنهنجي ماسي وٽ رهندو آهي. اي هو منهنجو پٽ ڪينهي. ڪيڏو نه بدبخت آهين، پنهنجو پٽ به قبول نٿو ڪرين. هو سورو. پنهنجي نڪاح کان پوء ٿيو هيو ۽ ڪيئن ٿو چوين ته هو تنهنجو پٽ ناهي؟ بهرحال جيڪو ڪجهه به آهي توکي قبول ڪرڻو پوندو، نه ته خبر اٿئي نه ته منهنجو نالو به شرميلا آهي. بيگ کڻ ۽ اندر اچ. جلدي ڪر. تليسر کان چڱائي. ڪونج، ڪونج مان توسان آهيان. تنهنجي چهري تي اڳي واري اها خوشي ۽ مرڪ ناهي. ماسات سرهي جو ويانهه ٿي ويو. اهو ته هڪ ڏينهن ٿيڻو هو، پر. هن ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آ؟ گهر منجهه امان ويچاري ته هيڪلي ٿي وئي نه. اڇا اڇا ائين چئو نه ته امان جي ياد آئي اٿئي. آئون به چوان ته تون ايڏو پريشان آهين ڇو؟ ڪهڙي پريشاني آ تو ۾؟ هائو راڻا، مون کي امان ۽ ابو ڏاڍو ذات ٿا اچن. هاء هاء او منهنجي ڪونج، او منهنجي پياري ڪونج، پريشان نه ٿيندي ڪر. تنهنجي ان خوبصورت چهري تي اداسي مون کي ٺپ ڪونه وڻي. ڪونج، جڏهن تون حڪم ڪرين، آئون توکي چاچي وارن جي گهرئون گهمائي اچان. تنهنجو حڪم کپي، اکين تي تنهنجو حڪم. هر وقت راڻو تيار آ تنهنجي حڪم جي لاء. سچي ٿو چوين؟ ها، ڪونج سچ ٿو چوان. باقي تنهنجي ان نازڪ ۽ نفيس چهري تي اداسيء جا رنگ ڏسي هي راڻو خان پاڻ اداس ٿي ويندو آهي. اي پر هاڻي ته آئون کلان ٿي نه. کلين ٿي ته سٺي ٿي لڳي. آئون چاهيان ٿو تون هر وقت ائين مسڪرائيندي رهه، ائين خوش رهه. تون جڏهن مسڪرائيندي آهين نه، منهنجي من ۾ گلاب جا گل ڄڻ ٽڙي پوندا آهن. اي چڱو، انهي ڳالهه کي هاڻي ڇڏ. اي سڻاء ته ابا وارين جي گهر ڪڏهن هلنداسين؟ اڄ نه سڀاڻي، جي اڄ چئين ته اڄ، جي سڀاڻي چئين ته سڀاڻي. آئون ته تيار ويٺو آهيان. اي چڱو، اهو به صحيح آهي. هاڻي تون هتي ويهه ته آئون تو لاء ماني کڻي اچان. ٺيڪ آ، ماني کڻي اچ، ڇو جو تنهنجي هٿ جي پڪل ماني، تنهنجي هٿ جو ٺهيل ٻوڙ. هن راڻي خان کي ڏاڍو وڻندو آهي، پر شرط اهو آهي. مون سان گڏجي هتي ويهي گڏ کائيندينء. سچ ٿو چوين راڻا، منهنجي هٿين جي ماني، ٻوڙ ۽ توکي وڻندو آهي؟ اي چڱو، تون هتي ويهه، آئون ماني هينئر ئي کڻي اچان، پوء گڏجي ويهي کائون ٿا. وارو ڪر.